سلام منی برات و سنگتاں۔ اے زندگی سک وش ایں، سک ڈولدار ایں، بلے اگاں ما شما وتی اے زندگی ءَ شرتر، وشتر و ڈولدارتر کنگ لوٹیں، گڑا 24 اکتوبر ءَ یک شنبہ روچ ءَ پنسنی ءِ سول اسپتال ءَ مئے گوش ہما کسانکیں برات و گہارانی واسطہ کہ تلسمیا ءِ بیماری ءِ آماچ آں، آہانی واسطہ ہون جمع کنگ ءِ ورناں یک کسانیں جہدے بندات کتگ۔ ما دزبندی کنیں، ریکویسٹ کنیں وتی تمامیں برات و سنگتاں، وتی فیناں، وتی لوٹوکاں کہ 24 اکتوبر ءَ الما برونت ءُ پسنی ءِ سول اسپتال ءَ پہ وتی برات گہارانی واسطہ ہون ڈونیٹ بکننت۔ شمئے یک بوتلے ہون ءِ ننکیں طفلانی لنٹانی سرا بچکندگے آورت کت کن۔ شمئے یک بوتلے ہون ءَ اے ننکیں طفلاں یک روچے زندگی دات کن۔ و یقین بکنے کہ شمئے یک بوتلے ہون دئیگا شما وتی زندگی سرا وت پہر بندے کہ ما انسانیت خدمت کنگ واسطہ، وتی برات گہارانی خدمت کنگ واسطہ وتی ہون ڈونیٹ کتگ و دگہ انسانی رکینگ واسطہ وتا جہدا ہوار کتگ گوں۔ امید کناں کہ 24 اکتوبر ءَ یک شنبہ روچا منا دوستداروکیں منی تمامیں برات و سنگت الما رونتیں پسنی ءِ سول اسپتال ءَ ہون ڈونیٹ کننتیں۔ نیکیں کار پہ انسان و انسانیت واسطہ۔ بلوچ زندگ بات۔